جی السلام علیکم، جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو۔ السلام علیکم خواتین و حضرات، ایں ٹائم میں موجود ہاں شہر خاموشاں دے وچ، جتھاں بڑے بڑے سلطان سکندر ستے ہوئے ہن۔ اور اڄ میرا شہر خاموشاں دے وچ آوݨ دا ہک مقصد ہے۔ ملک پاکستان دا بہت بڑا نام، ہمیشہ تہاکوں ہاسے ونڈݨ دے وچ تہاݙے نال پیش پیش رہن۔ منیر تاج صاحب، اے ساݙے نال بالکل ستے پئن۔ اور اڄ دا شہر خاموشاں دے وچ آوݨ دا مقصد ایہو کجھ ہئی کہ منیر تاج صاحب ایں ٹائم خالق حقیقی دے نال ونڄ ملن۔ بہت سارا طویل عرصہ ملک پاکستان دے لوگوں کوں خوشیاں ونڈݨ دے وچ انہاں نے ݙتا۔ اور اے تساں ݙیکھ سڳدے وے کہ اتھاں بہت بڑے بڑے سلطان سکندر ستے ہوئے ہن۔ اور اڄ کافی سارے انہاں the family دے لوگ وی اتھاں موجود ہن، انہاں دے بھائی موجود ہن، انہاں دے بیٹے موجود ہن، انہاں دے باقی خاندان دے لوگ موجود ہن۔ اور اڄ دے ایں پیکج دے وچ ہک میسج ہوسی، ہک پیغام ہوسی کہ ساکوں کم سے کم دنیا دے اتے رہ کے آخرت دی تیاری کرݨی چاہیدی ہے۔ ہر لمحے ساکوں آخرت واسطے سوچݨا چاہیدا ہے۔ اے او منیر تاج ہے جیڑھا ݙینہہ دے وچ ست ست سوٹ چینج کریندا ہئی، جیڑھا اپݨے کپڑیاں کوں مٹی نہیں لڳݨ ݙیندا، لیکن ایں ٹائم مݨاں مݨ مٹی دے تلے ستا پیا ہے۔ اڄ انہاں دی واری ہے، کل تہاݙی ساݙی واری ہے۔ ساکوں اپݨی زندگی دے وچ اچھے کم کرݨے چاہیدے ہن، او کم کرݨے چاہیدے ہن جیندے نال اللہ رب العزت دی ذات راضی ہووے۔ او کم کرݨے چاہیدے ہن کہ جیندے نال پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خوشی محسوس کرن کہ میرے امتی نے ایک اچھا کم کیتا ہے۔ منیر تاج صاحب دا خلا کوئی وی ݙوجھا شخص نہیں پورا کر سکدا، کیونکہ انہاں نے بہت بڑا عبادت والا کم کیتا ہے۔ کہیں کوں خوشی ݙیوݨا وی بہت بڑی عبادت ہے، اور ہر دور دے وچ انہاں نے خوشیاں ونڈیاں، لیکن اپݨیاں حسرتاں، اپݨیاں خواہشاں توں ترسدا ترسدا خالق حقیقی دے نال ونڄ ملے۔ خواتین و حضرات، منیر تاج صاحب میرے استاد محترم ہن، اور میں تمام جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں گزارش کریساں کہ میرے استاد محترم دی بخشش واسطے دعا کریسو کہ اللہ رب العزت پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صدقے انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ اللہ رب العزت محمد و آل محمد دا صدقہ انہاں دی قبر دیاں منزلاں کوں آسان کرے اور پیارے نبی دی شفاعت نصیب ہووے۔ اگر جانے انجانے دے وچ کہیں دا دل دکھایا ہووے منیر تاج نے، کوئی غلطی کوتاہی تھی ڳئی ہووے تے خدارا معاف کر ݙیسو، کیونکہ معاف کرݨ والا انسان افضل ہوندا ہے۔ اور خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ قبرستان دے وچ، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ میرا اڄ آوݨ دا مقصد ایہو ہئی کہ اساں دنیا دے اتے رہ کے ساݙی گردن وچ بہت بڑا سریا ہوندا ہے، اساں اپݨے آپ توں ودھ کہیں کوں کجھ سمجھدے نہیں، لیکن آخر کیا ہے؟ مٹی۔ تساں وی مٹی ہووݨا ہے، میں وی مٹی ہووݨا ہے، ہر شخص نے مٹی ہووݨا ہے۔ اور خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ایں شعر دے نال اجازت ݙیسو کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ اپݨی زندگی کوں بݨاؤ اتنا خوبصورت کہ تساں ہووو تاں لوگاں کوں خوشیاں ملن، تساں ہووو تاں لوگاں کوں تہاݙے کولوں بھلائی ملے، کہیں دے کم آ سکو، کہیں بیمار، کہیں ندار، کہیں غریب دا سہارا بݨ سکو۔ اگر تساں چلے ونڄو تاں کم سے کم لوگ تہاݙے تے ناز ضرور کرن کہ فلاں انسان بہت اچھا ہے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ تساں روندیاں روندیاں رونا، تساں سکدیاں سکدیاں راہنا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ جݙاں یاد ساݙی تہاکوں آسی، دل روسی تے کرلاسی، تساں راہواں مل مل ٻاہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ جݙاں سنگتاں وچ توں ہوسیں، کر یاد اساکوں روسیں، تساں راہواں مل مل ٻاہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ جی خواتین و حضرات، اے منیر تاج صاحب ہوراں دا قدیمی قبرستان ہے۔ منیر تاج صاحب ہوراں دی قبر دے بالکل نال کر کے انہاں دے والد صاحب دی قبر ہے، نال انہاں دی بیگم دی قبر ہے، نال انہاں دی بیٹی دی قبر ہے۔ اے انہاں دا قدیمی قبرستان ہے۔ اے اساں تہاکوں تمام مناظر انہاں دے قدیمی قبرستان دے ݙکھیندے پئے ہیں اور انہاں دی تمام فیملی، تمام خاندان دے لوگ اتھاں موجود ہن اور اے تساں سپیشل ڈاکومنٹری جھوک ٹی وی توں ݙیہدے پئے وے۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ تساں روندیاں روندیاں راہݨا، تساں سکدیاں سکدیاں راہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ جݙاں یاد ساݙی تہاکوں آسی، دل روسی تے کرلاسی، تساں راہواں مل مل ٻاہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ جݙاں سنگتاں وچ توں ہوسیں، کر یاد اساکوں روسیں، تساں راہواں مل مل ٻاہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ تساں روندیاں روندیاں روݨا، تساں سکدیاں سکدیاں روݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ جݙاں یاد ساݙی تہاکوں آسی، دل روسی تے کرلاسی، تساں راہواں مل مل ٻہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ جݙاں سنگتاں وچ توں ہوسیں، کر یاد اساکوں روسیں، تساں راہواں مل مل ٻہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو، تساں روندیاں روندیاں روݨا، اگر تہاݙے تساں سکدیاں سکدیاں روݨا، یا تہاݙے نال کوئی اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور